السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے بھرا ٹھیک ہوسو، اللہ دے کرم نال، فضل نال۔ ماشاءاللہ، عادل پیر دا میلہ ہے، عمران بھائی وی ساݙے نال ہے۔ اساں ایندے کولوں ہی پچھدے ہیں تے ٻئے وی لوگ جیڑھے ہوندے نے علاقے آئے، انہیں کولوں ہی پچھدے ہیں کہ مطلب میلے دا حال وال کیویں ہے تے چس ہے، رونق ہے، کوئی نہیں نا، کیویں حال ہے؟ السلام علیکم۔ السلام، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو سنگت؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تہاکوں کرے ݙیوے۔ ٹھیک ہے، میلے دا افتتاح کل چادر پوشی نال کیتا ڳئے۔ ماشاءاللہ۔ معززین آئے ودے ہن، مہمانان گرامی، آتش بازی دا مظاہرہ ہا۔ رات بارش دی وجہ کولوں تھوڑی جی تنگی تھئی ہے۔ ماشاءاللہ۔ لیکن فی الحال ٹھیک ہے، امن و امان دی پوزیشن we ٹھیک ہے۔ لوگ زائرین حضرات کافی دور کولوں آندے پئن۔ جی، جی۔ تے امید کافی ہے، انشاءاللہ میلہ پرامن گزرسی۔ سارے وسیب کوں ساݙی طرفوں دعوت ہے۔ ماشاءاللہ۔ جو میلے دے اتے آون، خوشیاں ہوندیاں چند ݙینہہ دیاں، ایندے ضرور شرکت کرن۔ آوݨ والے جیڑھے مہمان ہن، خاص کر وسیب دے لوکیں کوں پیغام ہے میݙا جو انہیں دا خیال رکھن، تاکہ جیڑھے زائرین اتھوں ول ونڄن نا، او چنڳی رائے گھن کے ونڄن ساݙے بارے، جو بھئی مہمان نواز لوک ہن۔ عادل سئیں دا میلہ ہے، عادل سئیں دی نگری ہے۔ اساں ایندی وجہ کولوں مشہور ہے، عادل سئیں دے ناں دی وجہ کولوں۔ تے اساں جیڑھے دوست آسن، انہاں کوں ویلکم آکھسوں۔ تے اللہ پاک خیر کرے، اللہ تہاکوں خوشیاں ݙیوے سارے کوں۔ کمال مہربانی۔ جی ہووے جوانا، تیݙی حیاتی ہووے۔ اے بابا۔ خیر ہووی، جو ای نیویں ڳیا ہے۔ جی ہے۔ جی وے گولے والا، ہیں؟ جی وے گولے والا۔ اڄ استاد جی توں فلودے والے توں ٻیٹھے شودا کݙے ونڄے؟ اللہ بخت ݙے۔ انشاءاللہ۔ عادل پیر دی دعا ہے تاکہ انشاءاللہ۔ ربر ہے۔ بھری دی تیرا بھری سی۔ پچھے والا بھری میں۔ آئے ہو؟